ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے خیبر میں خبر دیندا ہلوں تو خیبر لگ رہا دیر سان کنڈو روڈ اسٹاپ ڀرسان گوٹھ چاندي خان کوسو میں ڪاڇي کوسے جي ٻڪرين جي واڙي کي اچانڪ باهه لڳي وئي چاندي خان کوسے میں اطلاع تي بٽشا پوليس ۽ فائر بريگيڊ عملو پهتو ڳوٺاڻ ۽ بٽشا پوليس جي اهلڪارن فائر بريگيڊ عملي جي مدد سان باهه کي وسائي ويو پر فائر بريگيڊ عملو ۽ پوليس جي وڃڻ کان پوءِ باهه ٻير ڀڙڪي پئي ۽ باهه جا شولا آسمان سان ڳالهيون ڪرڻ لڳا ڏسندي ڏسندي باهه ٻڪرين جي واڙي مال جي وٿڻ ۽ گھرن ۾ ۽ لوڙن ڪاٺين کي ساڙي رکھ ڪري ڇڏيو ڪاڇي کوسے علي گوهر کوسو ۽ ٻن جو چوڻ آهي ته اسان غريب مسڪين مالوند ماڻهو آهيون اسان جي مدد ڪئي وڃي भाई लाख रुपये जो छड़ी आने मुझे कार्ड में रात एक बजे का वही जो माल लगो आज सुबह से सत थे आने जो लगी हो इतने लाख रुपया कार्ड थो माल थो यो सब सड़ी हो हाँ यो सब हाल दिसो पे तो सब तबाह थी अस दर बदर पा مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com